حماد على القوة. هلا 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 والله، ترتيب بصل وطماط وتجهيز البهارات. ايه والله شوف، اذا تجي بحر او تطلع طلعه وتجلس ومرتاح وتبي كل شيء وانت مرتاح يا حبيبي انت ما جيت. اذا تبي كل شيء براحة خليك في البيت. الطلعة طب وناس تنظف، ناس ترتب، ناس تنظف، هذا الطلعة يعني تصير يد واحدة، ما كل شيء على يد واحدة. اي صحيح، يد واحدة ما تصفق. والله يا جماعة الخير هذا طلعاتنا احنا، يعني ناس تطبخ وناس ترتب وتفرم وين في تطبخ؟ تطبخنا في المطبخ. وين الطباخ؟ هذا هو والله والله ذمش حالك، شو نسوي بعد يا حمادة؟ انا حمادة، انا اقول الله يهديك ويصلحك قلمي، الله يهديك ويصلحك، الله يصلحك ويرحم والديك يا رب. لا حول، الله يهديك ويصلحك، الله يهديك ويصلحك. لا حول ولا قوة. جيب لي صحن خليني افرم الباقي، البصل والطماطم. اسمع، ما غسلت رجولي راح وطح الرمل ووسخ. اسم الله عليك، اسم الله. تعال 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 تعال، شلون شايل انت عم بدويش؟ شلون شايله؟ كل ما غسلت رجولي اسكت عنها اتكلم. كل ما غسلت رجولي راح وطح الرمل ثاني ووسخ جوالي، ماني الا حمله. والله انك حنون يا زجرة، والله انك حنون. لا انا ما ابي اوسخ. ما تبي توسخ؟ جلسه جلسه انا جلسه انا جلسه جلسه جلسه. حنون ما شاء الله عليك. من ذي الحنون؟ التانكي شوفها طال عمرك. مو بالتانكي ذا الشيخ زجران. ونعم والله، ونعم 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 شيخ زجران. والله لو تكمل طال عمرك، تكمل يعني خيرك وتجي تكمل البصل، الله يجزاك خير. يلا محمد علي، يلا يلا يطلع يطلع بس يطلع. يطلع، جعل من جاب ولدك في الجنة. امين يا جماعة. خلاص هلا ابويا، شلونك؟ خير يا ولدي. اي يا ولدي، اليوم الذكري. الذكري، نعم والله فيه ذكري. وينك الايام؟ اتذكر على وقت. فاهمه فاهمه، فاهمه. يقول لك هذي وخرها وخرها، ما توخر ذا. لبدها، هذا على وقت الغاص صديقي اول. اقول لبدها. وين لبدي فيه؟ اي من هناك، اي تحت تحت تحت. وذا وذا. وإنا لله ويا. اي لبده. اي حياك الله. الله يحييك، هذا هو يا بخلاف. ها ذكري، شلونك؟ قاعد لحالك انا اليوم؟ شو عندك؟ عندي هالمهر طابع. ايه خضراء. الله يساعدك، ما هي الطابع؟ شو الطابع الماي؟ يعني تو.